ماں بھرات ہر گئی کو پیارے ہوندن کتنا عمر ہے تیرے بھرات دی بی بی ہے دیئے 6 مہینے رنائی حسین فرمایا میرا ویر ہی 32 سالاں دا تے تیرا ویر فقط 6 ماہ دا میں کو کئی لگ فوج تے تک نہیں پوندی جڑا دے دا سا تے پھر آدار الوے سنی پھوپیاں ہے وہ جنگلا وچ رنگ بدل وس اجر کو مل اللہ میں لکھوں ارادا میں لکھوں ارادا شبیر دی آواز دی معصوما تیرا پھرا کتنی سالاں دا ہے بی بی دی 6 مہینے دا ہے رونا تے رو کے آدے میرا ویر ہے 32 سالاں دا وہ تیرا ویر فقط 6 ماہ دا میں کو کئی لکھ فوج تے تک نہیں پوندی جدا دے دا ساتھ برادار الویسنی پھوپیا ہے وہ جنگلا وچ رنگ بدل ویسی سہرا دا پئے آپ ٹرے دی سوچ گھنے وہ اجرکم اللہ غازی کریں تیاری جی مولا آواز یا عباس تلوار نہیں نیونی غازی ہی کو نیزا گھنوان جنگ نہیں کرنی غازی جائیں جنگ کرنی ہوں دیئے او بھیڑی نال نہیں اجرکم اللہ غازی ٹرائے دریا دے کنارے تے آیا ہے فوجا ہٹے نانا ہے گھوڑا پانی ہے جو داخل کی تیس اجرکم اللہ جڑا پانی ہے داخل کی تیس لوگ پڑھ دینی تھے جو غازی پانی پیتا ہے میادا نہیں نہیں عباس دی وفات دور ہے جو پانی پیوے ایمے بھوک پانی دا پھرائیس پانی کو ایک گال کی تیس آدھے تے کوئی شرم نہیں آدھی تو ٹھاٹھا مار پیا وحد ہے وانج دیکھ حسین دھی آلا تش دے وین وقت اجرکم اللہ وانج دیکھ حسین دھی آلا تش دے وین ودی کرے دیئے مشک پانی دی بھریئے اجرکم اللہ پانی بھریئے گھوڑا باہر کڑیئے فوجاں کٹھیاں تھی من لگی ہیں حقا لئے مارو مارو پانی خیمے نہ ونجے نیزیاں نے دی جورت نہیں جو عباس دے نیڑے آوینا تلوار آلا دی جورت نہیں جو غازی دے نیڑے آوینا عباس کو تیران دی بارش کھا گئی اجرکم اللہ 4000 بے غیرت نے گوڑی لئیے تیر چلایا غازی تیران دی بارش جو چھپ گئی ہے حکیم بن طفیل وار کی تے سجا بازو جھڑ گئی ہے ورکا نے وار کی تے کھبا بازو جھڑ گئی ہے میں لکھوں ارادا مشد تسمی موج پایا ہے آدھ گھوڑا جلدی تھی سکینہ انتظار کھڑی کرے دیئے گھوڑا جلدی تھی معصومہ کھڑی دے دیئے او غیرت مند شیعہ بازو کٹائی ودہا کمر جھکائی ودہا ایک بے غیرت نے تیر مارا ہے غازی دی آنکھیں جل گئے تو انصاف نال دسا تیری آنکھیں چھ کنڈا لگ پووے ہتھا نال کڑے دیں جی دی آنکھیں چھ تیرا پازوں کوئی نہ ہے
اجركم على الله اجركم على الله جندي اکھچ تیرا بازو کوئی نان غازی دوے زانو ملائن جو تیر کٹھا اجا تیر کڑے نا پیا ایک بے غیرت نے گرز مارے غازی دا سر چار حصے اج تقسیم ہوئے آج گھوڑا ہن میں کو خیمے ننے میں کو سکینہ تو شرم اجرکم اللہ اجرکم اللہ گھوڑا میں کو خیمے ننے میں کو سکینہ تو شرم دیے جن غازی لہن لگے حقل ماری اس مولا میرا آخری سلام شبیر اٹھ دا ودہا جن دا ودہا آدھا ودہا میں تو دور نہ لہے میری ٹھوڑ ویسی اجرکم اللہ میں نیاز مندا جن دائی ودا حقلا ودا مرے نہا آدھا ودا میں تو دور نہ لہے ٹروٹ کمار شبیر دیگ اجرکم اللہ اجرکم اللہ میں نیاز مندا میں لکھوارا دا آئی حسین غازی دی سران دی پہلے آکے سار کو کٹھا کی تیس سار تے پٹی بدیس آدھے آئیو میرا پترا مویا بھرا غازی جدہ وین کی تے شپیرا دے پاس کیوں وین کرن دے آدھے مولا میں لٹھا تو سایو تھوڑی دیر بعد تو سا لہ تواری لاش تے کہیں نہیں آونا اجرکم اللہ باسا آخری جملہ سنے غازی کئی میلے سر چیندہا حسین سر چاویا دھاڑ جھڑویندہا دھاڑ چاویا غازی دا سر جھڑویندہا شبیر نے کیا کیتا ہے بازو چاہیس علم چاہیس خالی مشک چاہیس جدہ خیام چاہیے علی دیدین اعلان کی آدھیے میں کوئی نہیں زامنا توارے پر دیا دی ہون ہر بی بی نگران میدا غازی لہ گئے ہائے وہ گھوڑے تو اجرکم اللہ میں کوئی نہیں زامنا توارے پر کیا دی ہون ہر بی بی نگران میدا غازی لہ گئے